ሁኑ ሰዓት ሰበር ዜና ተሰምቷል። ጀነራል ታደሰ ወረደ ዛቻና ማስፈራሪያ እየደረሰብኝ ስለሆነ ስልጣኔን እለቃለሁ አሉ። አሁን ከወደ መቀሌ የወጡ ባለ መረጃዎች ጀነራል ታደሰ ወረደ ምስ ኤርትራ ዝምድና ዝፈጠረ ሓይሊ ፍጹም አይሰዓም ብግልጽ ይነግረካ አዲስ አበባ ዘለኹም አዲስ አበባ ዘለዉ ፈልጥዎ ዘሎ ሓደ ኣጀንዳ መልእክቲ ከመሓላልፈሎም ዝኽእል ድሌትኩም ኣፅቋር ድሌትኩም ድሮን ድሌትኩም ብዛዕተዓጠቑ ብዓብዪ ሕመድ ሓንጊርና መፂና ትግራይን መቐለን ክነመሓድርና ኢልካ ትሓስብ ዘለኻ ናይ ህፃን ፖለቲካ ተሳስብ ዘለኻ شمانيا منستر ناي بلصقنا كي تحاسبو شد شاور حوون تقراي ايتم حدرا ولا تحنديدو تعسله سراويت ناي بلصقنا تزمص كاوزي نغنا افتحت مريت تقراي كو حطنت زي كوين فرطيت نغنا مشو كهدمت زي كوين تقراي كم حدرا اي مالت زبتي بترو اي حسابني يلكال انكوان دغيم يلكال انكوان دغيم حواتنا اغوننا اسلفنا سوداناويان حواتنا اغوننا اسلفنا كالت أسلفنا كالت بالحران عميتنا دبلوماسنا عبز حشة درجة عبز لنا له قالونا عفرنا عصرت الشيخ نوكم خمزي جزع الله بشكوت الله اسكات الله نعنا ولك أجندة تجراي زي غير ناي تجراي حجرة والناس زي الرجاجز لمعاتن عبية الناي تجراي كم زي فعل عفر أو زخان هاتيل نيهو ناونع بشكوت لنا جنزة لنا خمزي جزع نالك أول لو بختجبر عبد العلي حزب تجراي كحدث مفصامي بهيرا وحدتي سلازي صاركان ناي بتصقنا مقلقل خونه ناي اوروميا سلطانات او بنا مقبل خونه مساسي خونه حزب تجراي حرز في يدلو يلن سلاز اوقعي كوتا اوقعي واغا خخفلنا يخلدو يس واغا نكفلنا خخفلنا لتاريخ قمت صحته تشرح له منكستر إيرتران ابي احمد انت تعريقهم نحن تاينا خنقبر وتدرون بوليتيكا ونأسل الفتات خلوات يخول يوم ليش واحد في السلسلة تمغيل شيء حدا اللي جيتها حزم ولا خد له تخليه بيتفتح حوحات له هزخاء عالم زمقل له نا عالم جوجل مالتي نا ترديت بروماكس فينش الحوحة زولا أنا مالتي تجاوب هذا أنا سويت بتفرت خناقرك كاو دكتور دورتيو كاو مونجورينو كاو أمباسادر ودباليما كاب أبراهام تخستو وطعي مسحوحات يلوني لي زامن including أمانويل سفا تي مختل بومبرن مختل يلا كلهم تجاويين مسالم خيدمين حزبنا اعترفاني احو مال من ليا زي تخلاي غرمد هنديو زي فساب تطيو هنديو أمانويل سفا ديو سولومون من يو لزودب زي الفلطو نزودب زي زفلط اكل اويل لمسيل كازي ابسراو تግራይ ዘሎ ካብ ታሕት ተገራይ ክሳብ ጀነራል ዘሎ ኮሚሳር ዘሎ ሎጂስቲክ ዘሎ ኦፕሬሽናል ኮሚቴ ዘሎ ንሱ ዝፈልጦ ኣብ ሕልፍ 17 ዓመት ብረታው ቃልሲ ይፈልጦ እዩ ኣብ ዝሓለፈ 27 ዓመት ናይ ልምዓት ግዜውን ይፈልጦ እዩ ህዝቡን ይፈልጦ እዩ ንዝውድ ብዙ ዝምጥን መሪሕነት ክመጽእ ተኮይኑ ካፍቲ ሰራዊት ክምዘዘል ከምናቴ ማለት እዩ ንሓንቲ ጓል ኣንስተይቲ ብከምዚ ዝኣመሰለ ከቢድ ጭካነ ቀቲሉ ዝበሃል ዘሎ ሓደ ጥርጡር ኤርትራዊ ተታሒዙሎ ይበሃል ኣሎ እንታይ ክብል ደለ መስልኩም بخمس درجة تشككنا له زلنا مخنيات انتايو كاب هاجرنا خن وص زغبرنا ጉዳይ አብ አድጓና አብ ተሰሪሕና ህይወትና ቀይርና ናብራን ስድራናን ከነማሐሽ ንخلሉ ቦታ በጽሕና ንክንቃተል ዲ ግን አነ ናይ ሕቶ ኮይኑ ንዘሎ እንታይ መስልኩም ስለምንታይ እዩ ኤርትራዊ አብ አዱ አመሬቱ እንኮሎ አብታ ኤርትራ ተባሃል ቦታ እንኮሎ ከምዛ አይነት ክፉ ክገብር ዘይካአለ ስለምንታይ ካብ አዱ ምስወፀ አብ ከምዛ አይነት ደረጃ ንክንበጽሕ ዝገብር ሕማቅ ዝኾነ ጭካነን አቀታተላን ብፍላይ ብልዕሊ ደቂ አንስትዮ ዝግበር ዘሎ ግፍዒ ምክንያቱ እንታይ አነ ሓደ ግዜ ከሓስቦ ከለኹ አነ ካብ ኤርትራ ኣብ ኢትዮጵያ ናብ ኤርትራ ካብ ዝኣቱ ካብ ኤርትራ ድማ ናብ ኢትዮጵያ ስጋብ ዝኸይድ ኣብ ኤርትራ ሕማቅ ገበን ርእሰ ሰሚዐ ይፈልጥኒ بدرجة أبز معبول ديمقراطي فتحن زلوا هاجر إن نبرو زلنا من حد حدنا نجابرو زلنا أب إرترا كم عينت كفؤ نجارسي رئن سميعنا يفلتني بزي أبز عد إنه رئو زلنا مالتي بزوجنا جن إذا من قصة إرتراس أتي أتحزو أنت عين السبات كم زوجنا الناس اللي زفلت ديو كم زجيرو حيزنا ويس أنت يتمخنيات أنا من ميرد عني
ምክንያቱ ኣብ ኤርትራ እንከለና እታ እንኮ እንፍርሓ ከይንግፍፍ ተገፊፍና ሳዋ ከይንኸይድ ወይ ከዓ ተሃድሶ ከይንወርድ እምበር ንዝኾነ ውልቀ ሰብ ንዝኾነ ዜጋ ንዝኾነት ጓል ኣንስተይቲ ብከምዚ ዓይነት ግፍዒ ክንቀትል ኣይኮንናን ሕማቅ ነገር ክንገብር ተራእይና ይንፈልጥን ብዝኾነ ንምንታይ ኢና ከምዚ ንኸውን ዘለና ኣነ ኣይርዳእንን ብዝኾነ ግን ከም ግምት ክግምት ዶ መንግስቲ ኤርትራ እቲ ዝትሕዞ ኣተሓሕዛ ጽቡቕ እዩ ዶ ክባሃል ከኣል እስከ ሓሳብኩም ሃቡኒ ሰግጥ ፈምስ ደድብ ብለካ ኣሎ ሕጂ ነዚ ብኸመይ እንድሽልሞ ደሎ ኣነ ሕቶ ፈጢር ለይ ኣሕዋት ተፀለል ዕበድ እናበለስ ትሽልሙና ሓደ ሰብ ድሓርካ ስራሕ ደይፈቱ ኣብቲ ቪድዮ ተሰሚዕኹሞ እንታይ ይብል ነይሩ ሽክም ድርብ ዝሰርሕ ኣለኻ ንዓግደ ፎት ስራሕ ዋ ሽክም ድርብ ስራሕ ደይኮነ ራይሞት ስንፍና أنا بتاعم كده جرمني أوكي صرت عاطي ما حجي من سيات كتنوحي لي هذا فيديو غير لكم أدوناي سنة صراحة لي فوتو كاب كان أنا بيتي بيد خدها كمان صراحة لسأل أخويني سمعني سيل كان ميديا تقتير كاملين مبال الصوت تحيزوي دراما خاسرح دراما خانتايو ماريا من حريله أورتودكساوين أبقول لك خونيهم إلو سلده حسب ماريام ببل نيرو نايم شد كاب تجفر بيت ترايو مالتي حجي نزيه هو تزيهم كم نفع ارتيست ويدما انا احسب تلور لكم ادوناي زعيم يقرن كازنا مدب قلقله صوتا تغيروا كاب جوجل اخذنا ترجم كاسي انا مجمرتها هيوتك اخسر حلقه الوقت انا احتهم سلازي نو حدش مختنا اتلنا حدش مختي كل افتقراي سلازي انت كون له تماخته تقراي شعير احتوص افتقراي زبط حبدل افتقراي زعانوي ناو عالم حقي خنوصله تخوينا تقراي استراغاغت تكون انت خوينا تا تقراي وحس كون حزب تقراي بوعلو زمرط منغستي خمص انت خوينو ناو معري خناتات كان اتت خوينا زما خاتزي ودينايو مسن وصيو زما خاتزي نحل ودينايو تناي اورم حيلي نهز تقراي كيطفه مرت تقراي كي قرارسه سلازي يهرس حزون بقص وني نغرنا سلازلو سلازي نحنا بهراو مخاته مكيانا دي ترفي بهراو مخاته يطبينا اذا لبقنيت بهراو مخاته خنقبرينا تمخاتسو كما يخمرح كما يخون زلو زبل تزردرو زمركته معكرات كبلو يخون يوم ሁኑ ሰዓት ሰበር ዜና ተሰምቷል። ጀነራል ታደሰ ወረደ ዛቻና ማስፈራሪያ እየደረሰብኝ ስለሆነ ስልጣኔን እለቃለሁ አሉ። አሁን ከወደ መቀሌ የወጡ ባለ መረጃዎች ጀነራል ታደሰ ወረደ አጣብቂኝ ውስጥ እንደገቡ ተገልጿል። የትግራይ ጊዜያዊ አስተዳደር ፕሬዝዳንት የሆኑት ጀነራል ታደሰ ወረደ በተደጋጋሚ ማስፈራሪያዎችና ዛቻዎች እየደረሱባቸው እንደሆነ ገልጸዋል። በዚህም የተነሳ ስልጣኔን ለመልቀቅ ተገድጃለሁ ማለታቸው ተሰምቷል።